Bonjour les EB5. On va continuer aujourd'hui chapitre 3, adaptation des animaux, activité 3, habitude. هنحكي اليوم عن بعض العادات habitude يعني العادات اللي موجودة chez certains animaux. Page 82-83. Que font les fourmis pour faire face au grand froid de l'hiver? Comment assurent-elles leur nourriture? L'ours polaire peut-il trouver sa nourriture bien qu'il soit entouré de neige? Que fera-t-il durant l'hiver? Y a-t-il une relation entre les conditions climatiques et le comportement des oiseaux? طب النمل ليواجهوا البرد الجران فروا دو ليفير سقعة الشتاء شو بيعملوا؟ كيف بيأمنوا غذائهم؟ نفس الشيء الأورس بولار الدب القطبي كيف بيقدر يأمن سانوريتور يأمن غذائه وهو محاط بالثلج؟ شو بيعمل durant l'hiver؟ شو بيعمل خلال فصل الشتاء؟ في علاقة y a-t-il une relation entre les conditions climatiques et le comportement des oiseaux بين الظروف المناخية وتصرف الطيور؟ هنحكي اليوم عن بعض الhabitudes des animaux. L'hibernation. C'est quoi l'hibernation? Certains animaux affrontent l'hiver par l'hibernation. Comme la chauve-souris, l'ours et l'écureuil, l'animal entre dans un sommeil profond. فإذا بس أقول hibernation يعني الثبات الشتوي. بعض الحيوانات كيف بيواجهوا فصل الشتاء؟ Par l'hibernation. بيعملوا il entre dans un sommeil profond. بيفوتوا بسبات شتوي بنوم عميق مثل الشوف-سوري الخفاش الأورس الدب الإكوري السنجاب. فإذا ليواجهوا الإيفير الفروا دو l'hiver فصل الشتاء سقعة الشتاء بيعملوا hibernation بيناموا. Durant l'hibernation, ils cessent toute activité et ses mouvements respiratoires ralentissent. خلال فصل الشتاء بيوقفوا كل شيء نشاطات بيعملوها. Ils cessent toute activité والموفمون ريسبيراتوار عندهم بتقل رالانتيس بيصيروا بطيئين. ليش بيخففوا؟ ليش بدهم يخففوا كل النشاطات؟ pour réduire la dépense énergétique لحتى ما يصرفوا طاقة كتير. لأنه لنعمل activité ليعملوا نشاطات بدهم انرجي بس هن بدهم يخزنوا هيدا الانرجي لحتى يطفوا خلال فصل الشتاء. فإل سيس توت اكتيفيتي بيوقفوا كل شيء اكتيفيتي. ومثل ما حكينا الموفمون ريسبيراتوار عندهم بيصيروا بطيئين يعني التنفس بيصير عندهم بطيء. طب منين بيتغذوا؟ ils se nourrissent des réserves de graisse emmagasinées dans leur corps. بيتغذوا من المخزون الدهون الموجودين بجسمهم. بيستعملوا الدهون اللي هن موجودين مخزنينهم بجسمهم. Pourquoi les animaux ont recours à l'hibernation? ليش بيعملوا بيفوتوا بثبات شتوي؟ Car durant l'hiver, ils ne pourront pas assurer leur nourriture à cause des conditions climatiques difficiles. فإذا ليش بيعملوا hibernation؟ لأنه خلال فصل الشتاء ما رح يقدروا يلاقوا غذائهم بسبب الظروف المناخية الصعبة. C'est la première habitude اللي هي l'hibernation. Une autre habitude chez les oiseaux عند الطيور اللي هي la migration des oiseaux. المigration الهجرة الطيور. Donc, la migration des oiseaux a deux causes. عندها سببين. Les conditions climatiques الظروف المناخية et la protection des petits. فإذا أسباب هجرة الطيور بيهربوا من مكان بيصير فيه كتير برد بينتقلوا على مكان تاني بيكون التان تمبيري الكليما تمبيري معتدل المناخ معتدل بيكون الكليما تمبيري يعني بيهربوا من البرد بيروحوا على مكان تاني الكليما بيكون فيه تمبيري et pour protéger leurs petits ولا يحموا صغارهم. Donc les oiseaux migrent car les conditions climatiques ne correspondent plus à leur vie. لما يلاقوا انه الظروف المناخية ما عادش مناسبة لحياتهم بيهاجروا ينتقلوا من مكان لمكان تاني. Ils ne trouvent pas de nourriture لأنه بهيدا المكان اللي صار فيه شتاء رح يبطلوا أو سقعة كتير رح يبطلوا يلاقوا غذائهم. Et le nombre de prédateurs dans la région vers laquelle ils migrent est faible. وبيروحوا على مكان تاني بيهاجروا على منطقة تانية على ريجيون تانية
بيكون فيها عدد البريداتور المفترسين قليل. كرمال هيك بهيدي الطريقة ils protègent leurs petits. Donc ce sont les habitudes des animaux. حكينا عن الhibernation السبات الشتوي ولا migration des oiseaux هجرة طيور.